Salut, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne Cousine Tico. Donc là, comme vous pouvez voir, c'est un plat traditionnel que je vais vous présenter aujourd'hui. C'est un plat typiquement marocain. C'est Sfa al-Medfouna. Donc là, si tu veux tout savoir sur la recette et de quoi elle est farcie, cette Sfa, n'hésite pas à me suivre juste après ça. Donc là, en premier lieu, راني درت هنا القدرة تاعي عمرتها بالماء. دونك درت كازيمون لا مواتيي. غادي نجي نحط زوج عيدان تاع قرفة، دو باتوني de cannelle, et je vais mettre du sel. نزيد عليها الملح ونخليهم يطبخوا. il faut savoir بلي هاد الماء غادي نستعملوه من بعد، c'est pour ça فعطرناهم بالقرفة. Donc j'ai pris quasiment 500 grammes de vermicelle parce que nous allons dire une quantité كبيرة. Donc tout ما إلا كان ماشي بزاف, vous mettez juste la moitié. Donc هنا je vais la faire dorer, enfin je vais la faire briller avec de l'huile. غادي نحط عليها الزيت باش تولي يلق la vermicelle تاعي تولي تبريي. Donc voilà, هنا استعملت quasiment نص كاس في 500 grammes تاع الفيرميسيل. دونك حنا السفه تاعنا نحلوها بالماء، مي باغ اكزومبل الرشته وكاع نحلوهم توجور بالزيت. فوالا يفو بيان لا ميلونجي حتى تولي هكا تبري. يفو فريمون تشرب كاع هذاك الزيت الماء تاعنا اللي كنت درت فيه القرفه والملح راه يطبخ. Voilà, donc je vais la laisser quasiment 5 minutes في وسط الزيت. من بعد je vais vous montrer ce que je vais faire. Donc هنا بعد ما خليت الشوربه تاعي شربت هذاك الزيت، غادي نجي نحكم الكسكاس اللي غادي نحطها فوق الماء. دونك هنا je vais mettre كاع الفيرميسيل dedans. دونك هنا كما قلت لكم غادي نحطها تفور لا بروميير فوا، غادي نخليها واحد 25 مينوت اي جو فو مونطر لاستوس اللي غادي نديروها باش طيبنا بالخف. دونك هنا بعد ما خليت الشوربه تاعي ابوبري 25 مينوت، ان فيت لاستوس اون فوا تشوفوها بدات تطلع هكا تعرفوا بلي ان فيت لا كويسون بدات تطيب. دونك فوالا انا جو في ميتر جوست تبقاو sur les côtés. Et je vais venir en fait هذاك الماء اللي طبخت فيه بالقرفه والملح غادي نجي نحطه عليها. با توت لا كونتيتي مي حتى تتغطى الفيرميسيل. فوالا بلا كويير غادي نسي ندخل كاع الفيرميسيل à l'intérieur et en même temps il faut la mélanger تخلطوها. en fait هاد ليتاب هي اللي غادي تسهل علينا لا كويسون تاع السفه، باسكو وكان ما نديروش هكا اوني اوبليجي نفوروها 5 à 6 fois. على بلي هذا لو بلا il est super bon mais en fait la préparation تاعه هي اللي طويله بزاف. en fait c'est un peu compliqué la cuisson. Donc c'est pour ça انا نحط عليها الماء اللي نفورها. Donc ça va me faire gagner plus de temps وتكون la recette vraiment سهله. Donc voilà, je vais le mélanger comme ça pendant 5 minutes. ما غاديش نخليها حتى تبرد، non نخلي juste 5 minutes ونوريكم la suite. Donc هنا بعد ما خليت الشوربه تاعي هذه قعدت 5 minutes في الماء، غادي نجي نعاود نحطها ديريكتومون في الكسكاس باش تتصفى من هذاك الماء. فوالا دونك هنا اون فوا قطرت بيان من هذاك الماء غادي نعاود نردها في الكاسات تاعي et je vais mettre quelques petits dés تاع الزبده
Donc un peu de beurre. Je vais bien mélanger. En fait, الدهن اللي قيدوب. Voilà, vous voyez بلي مراهيش كاع تتلصق وما طابتش كيما نطيبوها ديريكتومون في الماء. فوالا الوغ كو وكان ما نديروش هاد لاستوس تاع اللي نحطوها في الماء اللي طابت فيه القرفه والملح، غادي باش نتحصلوا على هاد فات هاد لا تيكستور تاع الشوربه الا فريمون تفوروها 5 à 6 فوا باش توصل لكم كيما هكا. دونك فوالا اون فوا الدهن تاعي داب كاع غادي نحكم ان طورشون اللي يكون نقي. فوالا ونغطيها ابوبري 5 à 10 minutes نخليها دو كوتي. Et pendant le temps اللي خليت السفه تاعي elle se repose، هنا حطيت شويه تاع زبيب شويه تاع برقوق دي نوايوتي قلعت لهم العلف تاعهم، غادي نخليهم يفورو تاني واحد 5 حتى ل 10 minutes et je vous montrerai la suite. دونك لا كما قلت لكم بعد اللي فورت الزبيب والبرقوق je les ai retirés، وهنا الشوربه تاعي نشوفوا بلي شربت كاع هذاك الدهان، elle a bien en fait absorber كاع هذاك الدهن. غادي نجي نحط عليها غير الزبيب و جو ميلونج. وغادي نفورها اون ديرنيير فوا مع الزبيب والبرقوق، غادي نخليه دو كوتي حتى مع لافان. كاين بزاف اللي يديروا يعيطوا لها السفه مدفونه، يفون en fait remplacer البرقوق باغ البولي، en fait يديروا في وسطها اللحم que ça soit le poulet que ça soit l'agneau. donc انا هنايا j'ai décidé de vous la faire juste بالزبيب والبرقوق. de toute façon je vais vous montrer à la fin كاع comment on va la décorer. donc هنايا غادي نعاود نحطها تفور une dernière fois. توجور هذاك الماء اللي فيه القرفه. دونك كيما شفتوا 500 غرام فريمون دارت لي اون بون كونتيتي. دونك نحطها تفور اون ديرنيير فوا et on passe au dressage. دونك فوالا هنا بعد اللي فورتها اون ديرنيير فوا غادي نزيد لها ان بو دو بور. فوايي ماهيش كاع تلصق، صافدير من ما تلصقكمش صافدير بلي الفيرميسيل ولا الشوربه تاعكم ماهي طابت. تقدروا ميم تذوقوها توت فاصون باش تعرفوا الا راهي طايبه غايه ولا لا. فوالا غادي نسيي نبردها غير شويه هكا pour me faciliter le dressage. فوالا تشرب en fait الدهن فيت في بالخف تشرب هذاك الدهن. donc là on passe au dressage. Comme je vous ai dit, puisque c'est un plat marocain, je vais le présenter dans un tagine marocain. Mais l'astuce, c'est qu'en fait, c'est-à-dire, في البلان تاع الطاجين اللي غادي نجي نحكم un peu de beurre. فوالا وغادي ندهنه كاع باش الفيرميسيل تاعي ما تلصقش حتى للداخل. Voilà à peu près دهنته كاع.
ونبدا نحط الفيرميسيل تاعي. فوالا غادي ندير اون بروميير كوش. À ce moment-là, هنايا عندي des amandes effilées اللي j'ai fait dorer un petit peu. غادي نحط une quantité. De toute façon, je vais répéter ça 2 fois. من بعد هذاك البرقوق اللي قلت لكم تاني طيبته مع الزبيب، enfin اللي فورته مع الزبيب دي نوايوتي بيان سور، غادي نجي نحطه على هذاك اللوز. هي في هاد ليطاب تقدروا كيما قلت لكم ديروا لا فيوند، peu importe la viande, mais de préférence هو يطيب مع البولي. Voilà. هنا غادي نزيد نحط عليهم un peu de sucre vanille، ماشي بزاف. faut savoir بلي داك السفه تاعنا طابت في الماء والقرفه، c'est comme si en fait فيها القرفه à l'intérieur et c'est super bon. On نزيد une deuxième couche. Où je vais répéter la même chose. Voilà. Et la toute dernière couche. هنايا في هاد ليطاب ماذا بكم ديروا une bonne couche تعمروها bien. Franchement, pour les réceptions ou là, les fêtes, moi je trouve ça super classe ou vraiment présentable. Voilà, je vais rajouter encore. Voilà. Donc ensuite, طاجين. mais avant ça غادي نسي ندرك عليها باش en fait تحكم لا فورم تاع الغلق تاع الطاجين. c'est un peu chaud. voilà. donc نجي نحكم الطاجين تاعي et je le retourne. Voilà. Voilà, comme vous pouvez jette à la forme. Bon, je vais faire ça comme ça pour vous montrer. Donc Anaya, je vais venir la décorer. Donc Anna me forme avec en fait les amandes effilées, les braulés. Je vais les mettre comme ça. Et ensuite, je vais faire des traits le sucre glace ou le qarfa. Donc voilà ce fatay, je l'ai décoré. Inch'Allah la recette تكون عجبتكم. Si c'est le cas, n'hésitez pas à me lâcher des petits pouces et de vous abonner si vous êtes des nouveaux et des nouvelles. Sur ce, je vous dis sahaftorkoum et à très bientôt.